سلام علیکم برادران. امروز با هاش خب گوش بریان امروز با вообще که با تمامی قاعده و قانون صنعت شکلی انشالله تیار میکنیم گوش بریان. خب انا ایش میشم آش نکنیم انا ایش پالو уже сейчас уже дамы да гави на хоразмский қарақалпақский да на қарақалпақский палау капасмы каплашмасмы ана қарақалпақский палау ана уж тайёр қилadi bilmayman lekin ha u farg'ona او فرقانه است که پلو ولی سرکاگی نیست. ها ایش کشبرونه دیدیم که ولی سرکاگی نیست. با دوام داره خیلی اینجا فرقانه است که اینجا پلو کیور کیسته نک سالچه مایده کیسته اینای براتشکا Farg'onayskiy да, Farg'onayskiy, Serganskiy. Можно говорить, да? Давай, начинай, чтобы как готовить палов Farg'onayskiy. Ruschami, o'zbekchami gapiring, farqi yo'q. Gapiring. So'zini maydalab kiritamiz. Aha. Sizlardan farq qiladimiz oshimiz. Bir xil. Ba'zi sochbol kam немножко все равно bir xil. So'zini mayda kiritib turib, go'shtni ham mayda orqali kiritamiz. Billa qovuramiz. Go'shtni ichida qolib ketadi. Biz alohida qo'yamiz. Например, 1 kilogramm, например, 1 kilogramm рис, 1 kilogramm morkovka, 1 kilogramm go'sht, мясо. Keyin shu jichcha piyoz, luk, 1 штук. Переправа. И масло. Qo'y yog'i yoki tasha. Aha, gapiring. Tak. Piyoz boshqa kerakmi? Hozir siz 2 kilogramm da? 2 kilogramm. Ris. Правильно? 2 kilogramm. Morkovka 2 kilogramm. Nechta odamda? 2 kilogramm. Nechta odamda? O'zimizda bo'lsa 12 ta odamga ashir. Endi bu yerda hozir 7 kishiga qilyapmiz. 7 kishida? 2 kiloni 12 odam yo'radi o'zimizda. Bu yerda endi o'zimizda ham ko'proq qo'y yog'ida qilasiz. Haqiqatan nima yog'i bo'lgan shunday bo'ladi. دیدیم برادرها که مهاجران غریب خیلی که ازبکستان، تاجیکستان، تمامی دولت‌های چی داخلمون هستن. دیدی؟ این فرغانه گفتیم، این فرغانه شکل تیار کردیسته. او قراقالپاق شده تیار شد. قراقالپاقش تیار شد دام پارتدگی. ولی اگون 20 minut 30 minut tayyor bo'ladi. Shunchada 20 minut 30 minutda tayyor میشه. Shuni aytib o'tdimki pashti tayyorishdagi hozir ovush qoqishdagi ham taraktiga qattiqda chimishlar va piyozni parchani chimni vardonimiz bo'lar. خب صحبت‌ها باقی با دوام شبات با قبل میزنیم. Ne oldu yaparken? Boş mu kalıyor? Al bana. Uzun oldu mu? İki ya.
کیه چی میگه؟ بله بله بگه که گوش بدون توقع خورده چه گپ زنی نه گپ زن این های خود کی ای چی ای؟ اگجایی؟ اگجایی؟ ها اگجا؟ بلند گپ زن زواج کردم خیلی نخواهیم خیلی هم بچه شنو او بچه ها برداشتش همین برداشتنش هم بگی برداشتنش اینا جورا که برداشتش نمیدونم یک کاش تمام نه گوش برون تیار شید نه برداشتیمید برادارم انا نسی که باشه خیلی باش حال کیار نشده که هر کس باید چی خودش تیار میکنه یادش آش تیار میکنه گوش میخوایتش خود تاو میکنه هر خود اینا که ایما تیار شید نسی که باشه سه نفر میرم میزنن باید از یه دونه بود بچه ها بود نشته که گاه سال دکترم اگه باش پگاه میان بود پگاه سهر شاو کورم کور افتگی پگاه سهر میان جونا میرم بگه بچه بسم الله که بسم الله که بسم الله که بسم الله که ایشان خاری بود در سلام